عظمت مصطفیٰ۔ درود پاک والے حضرات۔ صل علی نبینا صل علی محمد۔ یا حبیبی یا رسول اللہ، سئیاں تیݙا ذکر تلاوت صبح دی، تیݙا ورد وظیفہ شام دا ہے، تیݙے ناں دا نشہ نت راہندے، ساکوں شوق نہ کوئی ٻئے جام دا ہے۔ او تیݙے ناں دے نال سنڄاݨ ساݙی، ایہو دعویٰ درست غلام دا ہے۔ جیڑھا راول رزق خدا ݙیندے، او سارا صدقہ تیݙے نام دا ہے۔ اساں بھڄ پیوں تیݙا سئیاں ناں سݨ کے، جئیں وقت سخی تیݙا عین ملے۔ تیݙے در بخشا ہے شرف ایجھا، ساݙے روح کوں چین چکھیر ملے۔ ملے سوچ توں ودھ، او کھڑے کیا آکھوں، ساکوں شہ رگ مݨ یا سیر ملے۔ ساݙے راول دامن جر کیتے، اوقات کنوں جو ڈھیر ملے۔ او نہ لیکھے گر تیݙے لیکھے آئے۔ او نہ لیکھے گر، او تیݙے لیکھے ہائے، بس جو کجھ ہائے اساں پئے راہسوں۔ تیݙی نسبت نال ڳݨیج پوسوں، توڑے دور ٻلہائیں اساں پئے راہسوں۔ او ملی وقت چکر، او الواوی چا، توڑے نہ الوائے اساں پئے راہسوں۔ تاں وی راول روز اکھیسوں پئے، او کیتا کرم ہے سئیں اساں پئے راہسوں۔ او لتھے ہوئے سجھ کوں جئیں واپس ولائے، ایہو ساݙا نبی ہے۔ لتھے ہوئے سجھ کوں جئیں۔ ونڄو، محبت ہے، ساکوں پتہ لڳے کہ سݨݨ والے ٻیٹھے لڳو۔ سبحان اللہ آکھݨ نال پتہ لڳدے، ثنا خوان جو پڑھدے پئے کہ حضور دے دیوانے سݨݨ والے ٻیٹھے۔ ماشاءاللہ، ناصری پڑھدے ہیں کہ لتھے ہوئے سجھ کوں جئیں واپس ولائے، ایہو ساݙا نبی ہے۔ لتھے ہوئے سجھ کوں جئیں واپس ولائے، ایہو ساݙا نبی ہے۔ چن ٹوٹے لہائے ول بݨائے، ایہو ساݙا نبی ہے۔ چن ٹوٹے کر تے لہائے ول بݨائے، ایہو ساݙا نبی ہے۔ او عرش فرش سئیں دا راج، رب سئیں آپ کرایا معراج۔ وے عرش فرش سئیں دا راج، رب سئیں آپ کرایا معراج۔ وے عرشاں تے رب دا جو مہمان تھئے، ایہو ساݙا نبی ہے۔ عرشاں تے رب دا جو مہمان تھئے، ایہو ساݙا نبی ہے۔ وے چن ٹوٹے کر تے لہائے ول بݨائے، ایہو ساݙا نبی ہے۔ چن ٹوٹے کر تے، او پنج فرض نمازاں ݙو کر کے۔ او پنج فرض نمازاں او ݙو کر کے۔ چھوڑ ݙیوے۔ امام خدا دے مجرم کوں، او توڑے ڄاݨ تے روزہ تروڑ ݙیوے۔ او چٹا ݙینہہ کوں نال شورے دے، او بھن چادر ولا جو جوڑ ݙیوے۔ کوئی نفر ݙکھاؤ کائنات دے وچ، او جیڑھا سجھ کوں واپس موڑ ݙیوے۔ لتھے ہوئے سجھ کوں جئیں واپس ولائے، ایہو ساݙا نبی ہے۔ او رب دے نال ملاوݨ والا، کل کائنات وساوݨ والا۔ رب دے نال ملاوݨ والا، کل کائنات وساوݨ والا۔ وے امت گناہگار دا بارا چائے، ایہو ساݙا نبی ہے۔ امت گناہگار دا بارا چائے، ایہو ساݙا نبی ہے۔ ٹوٹے کر تے لاہے ول بݨائے، ایہو ساݙا نبی ہے۔ او شجر وی ٹر کے قدمیں آندے، حجر وی سئیں دے سہرے ڳاندے۔ ساݙے پاک حضور درختاں کوں جو سݙن ہا، درخت وی قدماں چ آ ویندے ہن۔ ہک یہودی مٹھ دے وچ ککریاں چا کے آئے، آکھیس، اللہ دے تساں سچے رسول ہو، میݙی مٹھ وچ ݙسو کیا ہے؟ میں تہاݙا کلمہ پڑھ گھنساں۔ میݙے پاک حضور نے فرمایا، میں ݙساں یا مٹھ والی چیز خود ٻولے؟ شاعر مصرع لکھدے، شجر وی ٹر کے قدمیں آندے، حجر وی سئیں دے سہرے ڳاندے۔ او مٹھ وچ پتھراں کوں کلمہ پڑھائے، ایہو ساݙا نبی ہے۔ مٹھ وچ، واہ، زوردار آواز نال کوئی نعرہ سݨاؤ چا، پتہ لڳے ایں شہر والیں کوں کہ پروگرام تھیندا پئے، او وی تشریف گھن آون۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ او مٹھ وچ پتھراں کوں کلمہ پڑھائے، ایہو ساݙا نبی ہے۔ مومناں تے رب دا احسان ہے، کیتا طاہر محبوب دان ہے۔ مومناں تے رب دا احسان ہے، کیتا طاہر محبوب دان ہے۔ وے بݨ تے جہاناں کیتے رحمت ہے، ایہو ساݙا نبی ہے۔ بݨ تے جہاناں کیتے رحمت ہے، ایہو ساݙا نبی ہے۔ مومناں تے۔ ماشاءاللہ، نعت شریف تیرے سامݨے بھائی حضور دی تعریف ہے، نعت شریف پیش کرنی ہے۔ تمام حضرات درود پاک پڑھو، اساں بھائی نعت سݨاؤ۔